سر جی، سب تھی پہلے تے تساں اساں نے تکنے آلیاں کی اپنا تعارف کراؤ۔ جی۔ تساں نا گراں کیڑا ہے اور اس جگہ نے حوالے؟ گراں ہے بوہا کلاں۔ ٹھیک ہوئی گیا۔ جی، جی۔ تساں نا ناں کیا ہے؟ سارا تعارف کر۔ محمد انور۔ ٹھیک ہوئی گیا۔ جی۔ تے تساں کیا کچھ کرنے والا؟ میں زمینداری کرنا۔ اچھا، اچھا، اچھا۔ اے تساں نی وی وچ جگہ ساری آئی ہے ڈیم نے؟ آئی ہے۔ پہلے بھی آئی سی۔ ٹھیک ہے۔ ہن تھوڑی جی آئی۔ اتھے نے جیڑے لوک ہن، او کیا کچھ کرنے ہن؟ زمیندارا ہی؟ نہیں، زمیندارا بھی کرنے، بہت لوک انگلینڈ گئے۔ اچھا، اچھا، انگلینڈ گئے ہوئے، ٹھیک۔ جی۔ اس سائیڈ پر چیک کرو، پانی نا چھل گیا ہے تے اتھے تک۔ صحیح کری چیک کری گھنو سارے پاسے۔ اس مکان کی جیڑا زوم کری تے چیک کری نو، پانی تکو کتنا تیز ہے۔ اے تکنے او بندیاں نا بے شمار رش ہے۔ جی السلام علیکم دوستو، بولتا کشمیر نے نال میں ہاں عدنان الطاف اور تساں تکنے پیو بولتا کشمیر یوٹیوب چینل۔ امید کرنے ہاں کہ تساں سارے بھیناں بھرا ٹھیک ہوسو، اللہ پاک نے حفظ و امان اچ ہوسو اور اللہ پاک تساں کی، اساں ساریاں کی اپنے حفظ و امان اچ رکھے۔ اساں اس ٹائم موجود ہاں چکسواری ڈھانگری نے نال ہی اک ڈیم آلی سائیڈ اپر گراں آ، جس کی بوہا کلاں آخیا جانا آ۔ اتھے اساں بزرگ سن اک، انہاں نال گپ شپ کرساں، انہاں نال گفتگو جیڑی ہوسی، انشاءاللہ کوشش کرساں کہ او تساں نال شیئر کراں۔ ظاہری گل ہے، او کافی پرانے بزرگ ہن، کافی انہاں نی ایج ہے، انہاں نال گپ شپ کرساں، انہاں کولوں پچھساں پالساں اس جگہ نے بارے نال۔ باقی تساں کی دسنے آں، اس سائیڈ اپر تساں چیک کری گھنو، پانیاں نا لیول ہے جیڑا، اے کافی اوپر آئی آیا۔ تے اے ویڈیو شیڈیو تساں کی دسنے آں، تساں نال ویڈیو نے اینڈ اپر ملاقات کرساں۔ تے تساں ویڈیو تکو، اینڈ تک ویڈیو کی تکنا آ، تے مڑی ویڈیو نے اینڈ اپر تساں نال ملاقات کرنے آں۔ دوستو، اے چیک کری سکنے ہو، بیک اپر مکان ہے۔ اس سائیڈ اپر وی تساں چیک کری گھنو، تساں کی پہلے اے کلپ دسنے آں۔ اے وچ ٹینکی تکو۔ اے قادر بھائی اساں نے پانیاں نے وچ وڑی ہے، ہن انجوائے کری رہے۔ اے پچھلی سائیڈ اپر مکان ہے۔ قادر بھائی، یہ پیچھے مکان ہے نا؟ ٹھیک ہے جی۔ اے اس جگہ نی قادر بھائی اساں دسنے سن کہ اے مشہور ٹینکی ہے اور اس ٹائم پانی نے بالکل وچ ہے۔ سر جی، جتھے ٹینکی ہے، نہیں تے بڑا تگڑا چوک ہونا۔ اچھا، تھوڑے جے کول اچھو نا۔ سر جی، یہ بوہا کلاں آ، یہ آزاد کشمیر نا، بلکہ کشمیر نے، خطہ کشمیر نا ایک بڑا تگڑا گراں ہونا سی۔ ٹھیک ہے۔ اور ڈیمے نے وجہ تو یہ اجڑی گیا اور بالکل ہی جیڑا نا سارا بڑا دورا توڑی ایسا کافی خالی اس ایریا نا جیڑا نا 300-400 گھر ہونا سی۔ تے قادر بھائی، تساں مطلب اے کتنا عرصہ پہلے اتھا مکان شکان آباد تکے نے یا اے پہلے نہیں سی تساں تھی؟ جی، میں اتھا آیا غالباً 2011 یا 12 وچ ایک شادی اٹینڈ کیتی ہے۔ ٹھیک ہے۔ او میکی ذہن اچ ہے کہ اساں اس اتھا ہوٹل جے ہونا سی، تو موڑ پھریا تے اتھا اپر کتھا ایریے وچ جیڑا نا درباراں وی جیڑیاں او دو۔ ٹھیک ہے۔ اے مسیتی نال تھلے ایک، اے نو گدے نے دربار ہے، نال اس نے پرے ایک ہور پرلی سائیڈ وی وچ ایک پلی جی ہے۔ ٹھیک ہے۔ اس تو پرے بوہا ملاں نا گراؤنڈ، پتہ نہیں بوہا ملاں وی گئے ہاں یا ہور کتھا اٹینڈ کیتی ہے۔ کیونکہ کافی 14-15 سال ہوئی گئے۔ تے کوئی مسئلہ اتنا کنسپٹ ہی کوئی نہیں سی کہ ایریا پٹن ہوسی یا ڈیمے نے وچ اتنا۔ تے اے جیڑی اے سڑک ہے یا اے کتھے تک سی؟ سر جی، سڑک تے کوئی نہیں مکنی، اے تے اے ہتھے ٹینکی ہے، اتھوں اگے چار روڈاں گھری جانی، اتھوں ادھر ڈمالیاں جانی سی، اساں پہلے گئے ہوئے ساں۔ ٹھیک ہے۔ ایک ادھر پرے جانی سی، او جیڑے نا، او تساں کی تھلے دربار ڈبنی لبنی ہے۔ ہاں۔ اتھوں اگے پھر دو روڈاں ہو جانیاں سی۔ تے پکی ہے، جسلے پانی شانی ڈھلنا ہے، خراب نہیں ہونی؟ پکی روڈ ہے، اتھے اے قبرستان ہے اتنا بڑا۔ ٹھیک ہے۔ ہے جیڑے تساں کی لبنے لگے، ککرے شکرے نے بوٹے۔ اور وی تے روڈا تو بن پرے وی قبرستان ہے بڑا تگڑا۔ ٹھیک ہوئی ہے۔ تے اتھا کوئی آنے کاٹے نی چکی ہونی سی، بڑی پرانی اور بڑی مشہور چکی ہونی سی، نال ہی ہوٹل سی۔ ٹھیک ہے، اے بھائی ہور موٹر سائیکل وی دھونے نے پے، انہاں بھائی ہوراں کولوں کوئی، بھائی جی، تساں اتھاں نے مقامی ہو یا؟ جی، بالکل ایسا ہے، سمجھ گئے۔ ہاں، کوئی تھوڑا جہا ادھر، تھوڑا جہا ادھر۔ جی بالکل، اے بھائی ہور موٹر سائیکل دھوئی رہے سن تے انہاں کولوں معذرت کری تے اساں تھوڑا جہا ٹائم ہندا۔ السلام علیکم بھائی۔ وعلیکم السلام۔ ٹھیک ہو؟ صحت شیت ٹھیک ہے؟ کچھ اساں نے تکنے آلیاں کی اس جگہ نے حوالے نال کوئی اساں کی کوئی تھوڑی بہتی معلومات دئی چھوڑو۔ معلومات یہ دے اساں کہ بہوں خوبصورت گراں سی پہلے، تے ہن جی پانیاں وچ آئی گیا تے ہن اے پانیاں نا دودھ وچ ہے۔ ٹھیک ہے۔ تساں اتھے نے ہو یا تساں کوئی گلگت آلی سائیڈ نے ہو؟ میکی کوئی زبان مقامی تے۔ تے تساں نی زبان کوئی الگ جی ہے، کیا وجہ؟ بس۔ اگے پیچھے رہے ہو؟ جی۔ ٹھیک ہوئی ہے۔ تے اور کچھ اساں نے تکنے آلیاں کی تساں کوئی پیغام دینا چاہو؟ بس وہ اور کیا بائی سکنے، یا پانی تکی سکنے ہو۔ ٹھیک ہے۔ چلو ٹھیک ہوئی گیا جی، اے بالکل اساں نے نال اے دو بزرگ موجود ہن، کیونکہ اے اتھے نے مقام۔ بالکل، اے اساں نے نال بھائی ہور موجود ہن اور اے اساں نے ایک بزرگ ہن۔ اساں کوشش کرساں جی انہاں کولوں کوئی تھوڑی جی معلومات گھنی تے تساں تک پہنچاں، کیونکہ ظاہر ہے انہاں نی ایج کافی ہے، انہاں کول کافی زیادہ معلومات ہوسی۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ سر جی، سب تھی پہلے تے تساں اساں نے تکنے آلیاں کی اپنا تعارف کراؤ۔ جی۔ تساں اور اس جگہ نے حوالے۔ گراں ہے بوہا کلاں۔ ٹھیک ہوئی گیا۔ جی، جی۔ تساں نا ناں کیا ہے؟ سارا تعارف کر۔ محمد انور۔ ٹھیک ہوئی گیا۔ جی۔ تے تساں کیا کچھ کرنے والا؟ میں زمینداری کرنا۔ اچھا، اچھا، اچھا۔ اے تساں نی وی وچ جگہ ساری آئی ہے ڈیم نے؟ پہلے بھی آئی سی۔ ٹھیک ہے۔ ہن تھوڑی جی آئی۔ اتھے نے جڑے لوک ہن، او کیا کچھ کرنے ہن؟ زمیندار ہی؟ نہیں، زمیندارا بھی کرنے، بہوں لوک انگلینڈ گئے۔ اچھا، اچھا، انگلینڈ گئے ہوئے، ٹھیک۔ جی۔ جڑے انگلینڈ گئے ہوئے ہن، جڑے تساں کی تکنے ہن، ظاہری گل ہے، انگلینڈ تو تساں کی بندے تکنے ہن پے اساں نی ویڈیو چ۔ تے تساں انہاں کی کیا کچھ پیغام دینا چاہنے ہو؟ پیغام کیا؟ ظاہری گل ہے، جلے اے او جگہ تکسن اے آلی، انہاں کی، ہاں، نہیں، ہن اس جگہ پر ظاہر ہے بیٹھے ہوئے نے، جلے اے اپنے گراں کی تکسن، اپنے علاقے کی تکسن، تاں انہاں نیاں یاداں تازہ ہوسن نا۔ صحیح گل ہے۔ کچھ کافی عمر دراز لوک وی تاں موجود ہوسن اتھے، ینگ تاں ہے نا، لیکن کچھ پرانے بندے وی ہے سن۔ صحیح گل۔ تے اور اس تو علاوہ تساں انہاں کی کوئی تکنے آلیاں کی کوئی پیغام دینا چاہو؟ کوئی پیغام نہیں، جڑا پٹنا سی او تاں انہاں پٹی چھوڑیا۔ ٹھیک ہے۔ سمجھی گئے؟ ٹھیک ہے۔ اساں کی تے کڈی چھوڑیا نے، بس بڑیاں اتھے آرام سن، بڑیاں موجاں سن۔ ٹھیک ہے۔ جی، جی، ہن جتھے گئے اتھے اوکھے ہیں۔ تساں کی کوئی جگہ شگہ لبھی وی ہے؟ کوئی مکان شکان اتھے اپنے بنائے نے یا؟ جی، رئیس آباد اپر بنائے نے۔ ٹھیک ہوئی ہے جی، ٹھیک ہوئی ہے۔ تے کیا تساں نے بچے شچے ہن؟ جی ہاں، بچے ہیں چار۔ ٹھیک ہوئی ہے، تے ماشاءاللہ۔ تساں نی عمر کتنی کو ہوئی گئی ہے؟ 73 سال۔ ٹھیک ہے، تساں اتھا فصل شصل ہلے وی لانے ہو یا کوئی نہیں؟ کنک شنک ٹھیک ہوئی جانی ہے؟ کتنی کو ہوئی جانی ہے ویسے اندازاً تقریباً؟ یہ مطلب باڑی بنی ہوئے یا مطلب کاشت نہ ہوئے، پھر زمین پر ہے نا، ہن 10 بیگھے زمین ہے۔ نہیں، اے جڑی ہن زمین ہے، ظاہر ہے پانی شانی کھلتے ہونا یا بعد جلے نکلنا، اے ہیلی ہوئی ہونی ہن صحیح زمین، کیونکہ پتہ نہیں کیڑی کیڑی جگہ تھوں اور کیڑا کیڑا پانی اتھا اچھنا آ۔ صحیح گل ہے۔ ٹھیک ہوئی ہے جی، ٹھیک۔ اس میں لینے نال اساں کی بڑیاں چڑھنا سہولت ہی ہے، زمین واسطے سہولت۔ اچھا، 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 ٹھیک۔ کوئی نہیں اتنی۔ تے اے عام روٹین ہی جڑا پانی ہے، اے کتھے تک ہونا ہے؟ جلے لہی جانا ہے۔ جڑا پانی جناب عالی فل جڑا چڑھنا ہے 42 تک۔ اچھا، اچھا۔ نہیں، نہیں، مطلب کہ جلے لہنا آیا تے پانی کتھے تک لگا جانا ہے؟ اے اس پہاڑیاں وچ لگا جانا۔ اتنا پیچھے جانا، اتنا اوپر آیا ہے پانی۔ جی ہاں۔ اے تساں نے اندازے دے مطابق تساں کیا آخنا چاہنے ہو کہ پانی بالکل اپر تک آئی ہے، مطلب لیول اس نا جڑا ہے؟ بس پورا ہونا نا، او ڈسپنسری دے نال لگسی 42 پورا۔ اچھا، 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 اچھا۔ 50 تک پیسے۔ ٹھیک ہے۔ مگر او مکان اگلے 50 تک، مگر 4 نے 8 فٹ گھٹ رکھے ہیں۔ ٹھیک ہوئی ہے جی۔ پتہ نہیں ہونا سیلاب آئی جائے یا کوئی گنجائش۔ بہت شکریہ جی۔ اساں نال بھائی ہور موجود ہیں۔ السلام علیکم۔ جی، وعلیکم السلام۔ جناب، اپنا تعارف کرائی چھوڑو۔ جی، ہمارا نام عرفان ہے۔ اچھا۔ بہت نا تعلق ہے سارا۔ ٹھیک ہوئی ہے۔ بوا کلاں جگہ نا ناں ہے اس نا؟ بوا کلاں۔ ٹھیک ہے۔ تے اساں اتھوں پٹی تے گئے ہاں، ادھر اپر کھانا موڑ۔ اچھا، اچھا۔ تے اتھے مکان بنائے نا۔ ٹھیک ہے۔ انہاں جیڑا نا، انہاں ڈیم والیاں بہت انہاں غریباں لوکاں نال زیادتی کیتی ہے۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے، پورے معاوضے نہیں دتے تے اج تک لوک سیٹ نہیں ہوئے۔ تے اساں ہن اپر مکان ہونے، اتھے ہونے آں پے وی۔ ٹھیک ہے۔ تے اچھی نال اپنیاں جیویاں باڑیاں پرانیاں یاداں کری نا، اے ٹینکی ہے، بو ہے۔ بہت والی ٹینکی ہے جیڑی۔ ٹھیک ہوئی ہے۔ تے نال قبرستان ہے، قبرستان میں پانی چڑھیا، قبرستان ڈبے آ، باقی ایریا او ڈھوک بوئی نہ موڑا سی، ملاں گراں سی، ڈمال سی۔ ٹھیک ہے۔ لیکن کافی ایریے وچ پانی نے آئے۔ ٹھیک ہوئی ہے۔ تے کوئی کدھر لا گیا، کوئی کدھر لا گیا۔ تے بڑیاں قربانیاں نے اتھاں نے لوکاں نیاں۔ قربانیاں، جسلے پہلا ڈیم بنتا، میں تے نہیں پتا، انہاں بزرگیں پتا ہوسی، جسلے پہلا ڈیم بنتا۔ ٹھیک ہے۔ تے ہن جیڑا پانی چڑھیا سی پتہ ہے۔ تے اساں جیڑا بہوں جیڑا نا اتھاں نے جگہ کی اساں بہوں یاد کردے ہاں پے۔ تے اساں جیڑا نا انہاں گورنمنٹ سارے نال بہوں زیادتی کیتی ہے، بہوں۔ ٹھیک ہے۔ تے اساں تقریباً 2013 پانی چڑھیا۔ تے اج ہلے تک لوک سیٹ نہیں ہوئے۔ ظاہر ہے ٹائم لگنا جلے اپنی زمین چھوڑو، ہن اتنی جگہ تے نہیں لبھی تساں نی جتنی ہے سی۔ تے ہلے تک جیڑا مکان پلستر نہیں ہوئے۔ اجے اسے طرح اجے ڈھانچے بنتا۔ چلو اللہ خیر کرسی۔ چلو اللہ کرسی۔ اللہ خیر کرسی۔ بہت شکریہ، بہت شکریہ۔ جی بالکل دوستو، اے بزرگاں نال اساں گپ شپ کرنے ساں پے، تساں کی انہاں نال گپ شپ لائی، اتھاں نی ساری معلومات تساں نال شیئر کیتی ہے۔ تے امید ہے کہ ویڈیو تساں کی ضرور پسند آئی ہوسی۔ مزید نویاں نویاں ویڈیو تکنے واسطے تساں اساں نا یوٹیوب چینل بولتا کشمیر لازمی سبسکرائب کرنا آ۔ تساں اساں کی لازمی کمنٹس کرنا آ کہ تساں کیڑی کیڑی جگہ پروں اساں نی ویڈیو کی تکی رہے ہو۔ تے ہن کافی ٹائم ہوئی گیا، ہن اساں واپسی نا کوئی راستہ کوئی لوڑنے آں۔ تے انشاءاللہ بہت جلد نویں ویڈیو نال تساں نال ملاقات کرساں۔ اپنیاں دعاواں چ اساں کی لازمی یاد رکھنا آ۔ تے۔ فی امان اللہ۔ تے ایک باری پھر اگر تساں کی ویڈیو پسند اچھے، ویڈیو لازمی لائک کرنی ہے اور ایک پیارا جا کمنٹس کری تے اساں کی دسی شوڑنا ہے۔ اساں پوری دیہاڑ لائی تساں واسطے ویڈیو تیار کرنے آں۔ جیڑا تساں کمنٹس کرنے ہو، اساں نی حوصلہ افزائی ہوئی جانی ہے۔ انشاءاللہ نویں ویڈیو نال تساں نال ملاقات کرساں۔ اللہ حافظ۔